ninkii la yidhaahdo sembel warshe. Sembel warshe anigu inta aan ku haysto waxyaalo badan oo haddii maartay iska dabiicihi jiro oo fikrina uu ka hadlay oo qabyaaladan inuu dawladda ku dhisan tahay aniguna hadda koor wax badan aan ka hadlay waa jirtaa. waxyaalahan oo bahalkii maxay ahayd .5 iyo waxaan maarta iyagana waxyaalahan aniguna aan ka soo horjeeda waa ku jirtaa. laakiin hadda waa wax waaqicaho yacni ummad ahaan hadda oo jira waay wax jira waay. laakiin masalada hadda waxaas uu ka hadlay, laakiin waxa aan ku haystaa waxa weeyaan hadal wuxuu yidhi khatara waa inta oo bahalkii muxuu ahaa Somaliland ay laga keenayo tinta shaalrabaab meesha laga bixinayo waxaas maarata waa in hawiyuhu ay maarata kursiga ay ku fadhiyaan. warkaan ku haystaa kaaswa walaalow yacni soddon sanaan soo joognay meeshaan waa qaan gaari weynay makhaataad ka tahay waa qaan gaari weyn. xataa markii rag iyagii maaratay maxkamadihii ay maaratay ay khadkii cagaarnaa iyo wixii tuurana airborkii firan oo ban xataa waa difaacan weydeen cadowyaa u salintay. cali maxamed geediya waa garanaysaa wixii qashinka ahayo meesha la loo rodhaayo arinkay ahayd. cabdullaahi yuusuf xataa isaguu saaray kiis. jumuu geedi war waxaan iyahow maaratay goormaa haddii ummad kale marka in la fiiriyo soo caqligu ma keena dadinkii qaangaari weydee ilaa haddeeraad maaratay aad muqdisho aad leedihi muqdisho qadarkeedi soddon sanaad joogteen maxaa u hagaajin weyday mata xaqa cagaaran iyo balaayo dhan maaratay aad la dhex joogteen maxaa u hagaajin weysay idinkama baxsani waa idin ka mid aanahay. laakiin macnaha waxaan leeyahay waxaweye waxaan aad ku hadlaysiin walaalayaal ka fiirsad runtii waa ku qadariyaa maaratay bahalki muxuu asimbalshe waa ku qadariyaa. laakiin walaalow gacali waxaan sax maaha waxaana dadku dhiman yihiin ad meelaha maaratay inta internetka iyo waxa ku jira waa garanaya waxaas marka waxa weeyaan ummaddu waxaa la rabaa wixii haddaad maaratay wax qaban weyneed inaad maaratay wixii wax qabanayo maaratay oo loo baneeyo soomaalidii maaratay la fiiriya calalaqaal anigu waa qabaa soomaalida inaysan kala roonay yacni meel qabiil keliyuu joogo aniga warkeed ma hayo meel qabiil keliyuu joogo ma ka hadlayo oo maaratay puntland iyo somalilan iyo qabiilaa jooga wax qabiil joogan qabiil waa isxallin karaa wax mushkilada maaha. laakiin meesha la wada joogo aa mushkiladu tahay taas waa qiranahay oo hadda qabiil dhaama soomaalidu ma laha waa isku mid waay. laakiin waxaan diidayaa in qabiil loo tacasubo oo la yidhahdo waa inaa iyaka meeshii maaratay ay joogaan maxay faa'iidaad ku keenteen maxaan ku keenay waa tidugeen wixii wax keenayna waad ilqayseen waa tuurteen xataa hiil marihidi waxaa la yidhaha daqiiqiso horo hadda ka sheekayn jiraa jirta oo waxaa la yidhaahdaa nimankii ujuuraanka niman weliba aad maarata u qiimo badan inkastoo haddii dowlku markay ay joogjoogaan marka dabadoqon iska noqonaya waa iska jirtaa a waxaa la yidhaahdaa hiraabaa burburiye dowladna ma dhisin markii hadda maxamed siyaad bar meesha laga saaran dowlad ma dhisin anaa ku caayi jiray hoydi ku caayi jiray samoo jeedi marka wax aad maaratay aad tufaani ood leedahay waa inay hawiye meesha joogaan maxay tahay marka ood leedahay waa inay maaratay hawiye meesha joogaan hawiye meel joogooda maxaad ku tartay magaaladiini waatana haddeera adin ka sheeganaysana magaalada qiimeheeda la soo celin maxaad ku soo celinaya ma qiimaad maaratay aad u yeesheen adinkaa qiimihii ka qaad maxaa marka yacni waxaa ku faani waa ma ood leedahay waa in naloo daayay bahal waxaad ku dhisaysaa ilaa hadda waa fahmi wa qiyam aad ku dhisto ood ku faatin maanta male maaratay cabdullah qiyam aad ku dhistid oo aad tidhaahda anaga hana loo daayo oo maanta ku faatid walaalo malaha soo ma ujeedi yacni kiso yaroo waxaa jirta maaragtay yacni sheekh maxamed macalina allahu naxariiste wuxuu isdhihi jiray ama hawiyuhu uga roon yihiin daaroodka maaratay diinta asagaa soo taabtay inaysan maaratay macno ku lahayn xataa xagga diinta caldheera maxkamad sameeyey waa la ogaa amniguu keenay waxwey waa la dumay kuwa iyagii kale oo maaratay dambe oo maaratay waaweynaayo wixii waaweynaana maaratay baalkii maaratay wuxuu saxayna waa dumiseen
وحكوا فاني مركوا معي مانتي دينكم من فانيسين وحوية مارت الضمع لكم من فانيسين لباهك محوها همامكم من فانيسة محكوا فانيسة وضملت هالنولودة يا باش يا لا مبتي مبتي يعني هوسكاه ومارت مسكحة إن كان قلي إن هذي الجير هم يسدان دكي نووي وحصحنا وحصحنا مدك لو أيضا لحي ريرته وحوية يعني من مجرتين هندقيسين هاي ونكي لو رجري ياسين نور حسن ها واجن أنا قبل مقالنا عن إمتى أسجل أبعت وزير داخلي أها بخصوصا شو موجود مركا نيجي وحي سي وحي وكتير تركي سي هذا مارت عدد كهير دش له هيس هو اللي بلا عينه ولا اللي هي بلا هيس تهير هي بلا هيس ده وحاسودا والله يدي اشتكك هاي شو موجود مركا بالفيري يعني فيري ومضي أديك حتى وحي مجال دين نقضي ما نام بري ما نام بري وأنا حتى وحنا خصوصا هاي وذا سوينا يسوي سلعة داسة أول رجع لي مارتي بهكي محيي هاي دين بهكي حسين عبد العذوي قولي أولها أول اللي يقان وش على سوف أتيسها أضي سدتين جرة أو عيرة أكف جوين سكت أنت يال ورني كان يسكن قريقة وسدي تنجر وايد يعني نلاشي بحبه وكمان الدواي سلواي ما حطين وبتاو ملين شو موجود أنك في الجوي حد يردك اللي يراه هذا عبد بهك محاها عبدي ورسامة إسحاق عبدي ورسامة إسحاق أقول يسي اللي يقانو نقول كيسي اللي يقانو مد عن قرابنا هاي أو سدي تنجر هذا بس كويني أقول له أن حد لأنها أيك أنا كنا وقرابنا دو أنك في الجوا هل كلا يجوك هل كلا هل يجوك شو موجود أنك في الجوا إلى حد هاي استغمر سين لوجر اللي لقي سيدي تنجر كيني نصاص وهاي حوري إسلام يدي وهاي ستان أسيت المارت المارت على قد قادي كري حتى شو مرتي ظلم جالس هو كالمينيس هو حوي البارك معي يعني قيم مالتي اللي يراهدو أدين كاس كلم مجرو يعني ما هن يعني وقبيل كي إنا عايمة ما وجيدة ذي مرة لكن قاب كحن أو موك تاج ذاتك هذا لقى صحيح وأخذت الرواي وين اسكمع علين كلام حتى اسكمع علين كلام شو موجود مركو ولا لا يالو مارتي وح كان وح عيب كبير وايه وح كف انتان مانت لا مارك صدق سنه وايه وحويان وا وا وقان جاري ويدين والد كدي والد كدي بهالكسو كسو بلاو مارتي نكل يرادو بهالك محوها علي المهدي وح كسو بلاو نكل عيديد كسو بلاو بهالك محوها يعني نه مارت محوها عبد القاسم كسو بلاو مار بهالك صوت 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 شريف كين بهالك محيي مارت حسن كين بهالك محيي دينار انت اذا مارت بالك الباشا اللي كان يدم بي وجد يجهو بحويدي حتكون فاني وام ما انت الله ده وانه الودا يا باشا حتكون فاني وام وحتكون فاني محيط وحوي الحولي تدكي اسلاميه مارت وحكي اورياشي اللي سيده تنجيك يا لك قادي لا يا حولي اسلام هي وحوي مامور هديت انا وواد وحوي يا مارتي بالك محوا وح الله يقانو هدا اتكتكتين لمارت الله اله حسن هل وقع بها يا هو حوي بدس حوقا محكمه جينتي دي انا هاي حميه صح لكن كيسو عليا هاي كيسو عليا هاي بكو محاله كو شيغا ولا يدي هذا وحاس وحاس تيين وصاص ولا يكون مجعسينا هو حاني هو مارتي وحط طفانت لماركه حوي دتك ولا سيناده باشا هذا قول جارو أمالي ماي لكن قوله إنا إسوسوت تأتي ترى أنا كله لوداي وركاسواي وحن دلاي وركاسواي وحن دلاي يا مار لكن أنا هذا قوله قوله كرهون مجرنا هذا كارو أسكون دواي سو ماري دواي وأنا إسبلان وأسكون وأسكون معدن واي هل معدن واي ما مكل مكل الدنيا قبيلة ميل جوجا ومركا بارتي بالكي حوجا ما مفي عن سوى ستاس وروح أنا قيمة يبو مفرد قيمة أنا قتاس يبو مفرد يعني ها دحلي وده هاي دحلي وده ها لكن وحويان قيمة الدولة النماء أنا يقوم فريدة تاس أصلاً واسكون من سوامارين وحبي سون قامة شو موجود لكن إن قال إذا سويت يأتي ترى هذا أنك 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 ها حد سوق كينا نيسا حسوق كينا نيسا بركو وحاس مارت وحيا لها سين ربينا كهله وحويان أسسطنا وحويان وحنا تذا خبر تذا خنت عاي وحيا لها دينا كم ضعي خص التهوي وحد يعني ومدة وسيدة ده وحي قيم كويلتها وإنا المبادئ لها هيوة
وحي قيم كيالته او قيمه كيالته او مامو كيالته او شرف كيالته وين مبادئ لها مركب مبادئ دوله ومبادئ محترمه وإلى توقف احترامي كروه وحابه ان نوغو دون وا اسلامكي اسلامكينا ما اوغولدي وانا دي كنت تجربي وانا دي كنت تجربي وهذا صومرني سمو دي قبيله صومرني اقاب ومارتي يعني دوله ما صومرني وحيو دور انا يلو عشان ويدين وانا دمسين هدنا الى مارتي اي سداس نقطه وحي لو عليو وحي اصل كودي لو عليو وحا ويان اني رجديد وا ادي وحمده هدنا فيري يعني وحيالها كله وهذا أنا كنت رأيت هاي وحويا بالفيري يعني حشا حشوط ملك واجي عبد القاسم واحد عادي من هنا درمان لي هذا أكيس وحكف التحافيز سوى المدح وينا هدى رنواتنا وحويا كسمايو وحويا امتازوا مدح وينا أطهار ولا قلت بينا حلو بجيدة إلى هذا حلو بجيدة قبل حلو بجيدة حشوط ملها دين ملها عقل مره مامو مره ما هي توحان حقيقي ما دي وحان ورمي وحان ولي وحب بقدين وقع بوري وهي ومدى اني نجيري كرينا دارين اهاي قلق سلو جيرينا اي سلو سعوني وروا خطر وي وحكا وروا حان خطر وي وردتك المبادئ مبادئ يا خيرك يا اسلام تنصر نقم هذا رتانا ضد نقطان هذا رتانا عزي يالتان هذا يرتاينا شرف يالتان سكة استهدي لي يلو مدك له وحدتك أبو حنا نقولي سان وحدتك أبو حنا نقولي وأنا سيد صعوبة مرك إلهي سبحانه وتعالى ولا لي يلو كبقى ورها لقبقى إلهي هلا قبقى وإلهي هلا عنه والدين تيسي هلا عنه وروحدتك قيمة كوية شان وحوي مبادئ ذو ذوها وح إلهي سيوا هذا يكتر عن ذلك يقول لي لنا قصيرة وعجبت ويا ويرنا سراكيل هينو ولي بمارته فهمتي هذا هو الله يا عبد الله هذاك هايستو وحو يرو حسنو بو يرو هذا سهل هاي صاحبا كل ما قلنا صاحب كيف كوباد وريبي ما هي واحد ديده وا ما هي واحد رتاس وا واحد ربا وحو يرو واحد اخلاق ذات وان اخلاق في عنتو واحد ديده وا دين تو مركزه واحد يرو كما والينه واحد يرو واحد نعيسي واحد ربتيد واحد نعيسي دا وطاني ايه هدي وحان الدين تو ماشي كبهدو ددك ددك اقول لي تان كم من قناي وفعلا واتيب وانا سيدا اسوا وفعلا وانا سيدا اسوا ومدو مركة وحوية وحي قيم كل يالتا ودين تو دواي قيم كو دواي وناق الهي سبحانه وتعالى سيهي واي وحان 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 نعفي يا خاقا نمو قلوية لنكرا انتا انساس واي مركة وحان يالي سان وحان وحان لقبدل وروحان وحان لقبدل هديك الجيرتان كي وخطر وكجر جيرتان كيو خطر وكجر وبالله التوفيق السلام عليكم ورحمة الله وبركاته رامي الله يقعها.